باقی اگر تساں کی گڈی چیک کرایا، بہت ہی پیاری گڈی ہے۔ بڑیاں گڈیاں نے جیہڑے ریٹ ہونے نا، او وی بہت ہی بڑے ہونے۔ اس گڈی نی مبارکباد دینے واسطے لوکاں نی اتھا لئی گیاں لیناں۔ عوام آئی ہے جی بڑے بڑے دوروں اس گڈی نی مبارکباد دینے واسطے۔ تے ساڑے چاچا اسپیشل سملوٹھے سوں آئے جی اتھے۔ سملوٹھے تو، تے کہ اے بھائی ڈڈیالہ تو آئے۔ اے ڈڈیال سوں آئے؟ ڈڈیال تو۔ بڑے بڑے دوروں عوام آئی ہے جی۔ ہاں جی۔ او جلال آباد تو بھی آئے، چکسواریا تو آئے، میرپور تو آئے۔ اج پارٹی چ اسپیشل چاچے نے تھانے تیار کیتے منڈے کھوالے جاسن عوام کی۔ اوئے ہوئے ہوئے۔ مٹھے چاول وچ میں مربہ، ساگی، کشتے پے جی۔ اس نے نال ہی بریانی، چٹے تے کالے بکریاں نا گوشت۔ اوئے ہوئے ہوئے۔ گوشت میں نا بلبلے چھوڑی رہیا جی۔ اللہ پاک کامیابی عطا فرمائے، اللہ پاک کاروباری برکت عطا فرمائے۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، سو تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج ساڑی خدمت پھر حاضر ہاں جی اک نویں ویڈیو کنی تے۔ اس ویلے میں موجود ہاں جی اپنے گرائیں نی بنی پر۔ راتی بارش ہوئی ہے، اس بنی چ بارش نی وجہ سوں کافی زیادہ پانی آیا اور اس بنی نے پانیاں نا رنگ وی چینج ہویا۔ تے باقی اس بنی تساں دیکھو ہے نا، رونقاں لگیاں ہوئیاں، منجھاں مسے مسے نہائی تے بنی چوں باہر نکلتی آئیاں۔ اور انہاں نی حالت وی اساں کی پتہ لگی رہیا، کیونکہ راتی سا گیاں سن اس ویلے تے اے گندیاں ہوئیاں سن، ہن اے کہ صاف ستھریاں ہوئی تے آئیاں اور ٹھڈیاں ہوئی تے آئیاں۔ تے باقی اگر تساں کی گرائیں نا ویو چیک کرایا، او وی ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیارا ویو ہے جی، بالکل صاف ستھرا اساں کی گراں نظر آئی رہیا، کیونکہ راتی دھوڑ کھکل دھند ہوئی ہے، جس نی وجہ سوں گراں سارا صحیح صاف ستھرا نظر آئی رہیا۔ تے باقی مٹھی مٹھی ہوا چلی رہی ہے، اس ہوا نی وجہ سوں اور بارش نی وجہ سوں گرمی نا زور ترٹی گیا۔ اس ویلے میں آئی گیا ہاں جی سملوٹھے موڑ وچ۔ سملوٹھے موڑ نیاں تساں رونقاں چیک کرو ہے۔ وپاری حضرات آنی رہے جی بکرے اور داند، جگہ جگہ تساں جاؤ ہے نا، اے بکرے اور داند بدھے وے۔ پہاڑی آسمانی سپر سٹور، جس وچ اساں سملوٹھا موڑ اچھنے آں، اتھا اساں پکا جانے آں۔ کوئی چیز اساں گھننی ہوئے یا نہ ہوئے، پر اتھا سلام اساں لازمی کرنے آں۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کیا ناں ہے پاپے نا؟ احسان ناں۔ کیا جا سوں؟ کدھر آئے ہو؟ اچھا، گرمی تے نہیں؟ کل سے زیادہ ہے یا گھٹ ہے؟ کل سے گھٹ ہے۔ ظاہر ہے جی بارش ہوئی ہے، اس نی وجہ سے کافی موسم خوشگوار ہوئی گیا۔ تو باقی اساں چیک کرنے آں، پار لگی ہوئی ہے مشین، تو بیک سائیڈ کافی زیادہ رونقاں وی لگیاں ہوئیاں۔ عوام وی اساں چیک کری رہے ہیں، کافی زیادہ اتھا جائی رہی ہے۔ پانی والے اساں کی لپڑائی نہیں دینے، روز اساں لپڑنے کی کوشش ہی نہیں کرنے، پر لپڑائی نہیں دینے۔ اج تو اساں کی خوش وی بڑے لگی رہے، تو نال ہی انہاں سیکورٹی ماڑیاں پاپا وی رکھے ہوئے، اللہ خیر ہی کرے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ اللہ کا شکر۔ صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ اج مہندی تیل ہے؟ تساں نی؟ نہ، ادھر پاپے ہوراں۔ ہوئی گئی ہے۔ ہو گیا ہے۔ ہاں۔ سوٹ مہندی تیل والا لایا اس نے، میں مہندی تیل ہے۔ اور سناؤ؟ ٹھیک ٹھاک۔ کم کاج کیسا جائی رہیا؟ شکر اللہ۔ پار بڑیاں رونقاں شونقاں لوائیاں ہونے۔ یہ کوئی اج افتتاح گڈی نا۔ گڈی نا افتتاح؟ گڈی نا۔ کیڑی گڈی نا؟ اج ایک کیری؟ نہیں، نہیں، کوئی نہیں۔ اچھا، اپر ہو جائی کھلتی ہے مشین، مشین۔ بکلین۔ کیا نویں گڈی آئی ہے مارکیٹ وچ؟ کوئی سستی آئی ہے؟ کوئی پتہ نہیں، انہوں نے دی ہے مارکیٹ۔ خبراں پوریاں رکھیا کرو جی۔ کوئی پتہ ہی نہیں۔ کس آندی ہے؟ حافظ نے۔ حافظ ہوراں آندی ہے جی نویں مشین۔ کیڑے حافظ ہوراں؟ حافظ ساجد ہوراں۔ حافظ ساجد ہوراں۔ اج سین ہوسن کھانے والے۔ اصل جے سین لوڑنے ہونے اساں۔ ہاں۔ کھانے تے پینے والے۔ ہاں۔ کیا ہونے اج؟ ٹکا بوٹی ہوسی ہے؟ کوئی پتہ نہیں۔ گئے ہی نہیں ادھر پارلی بگی تے۔ سا گمانیاں نی خبر کون رکھنے ہوتا ہے؟ نہیں جی، صبح نہ تک گئے ہی نہیں۔ پارٹی چ شامل ہوسو یا او ہی نہ ہونے؟ شامل ہوساں، بلایا۔ آئے بابا ہونا جی، ہاں۔ دوائی تو شامل ہوسو ہے نا۔ دوائی شامل ہوساں۔ مشین نہیں ہوئی رہی ہے دھلائی، مشین آئی ہے راتی۔ ظاہر ہے اس ویلے اے تے بزی سی آ، تے ہن اس نی دھلائی شلائی ہوئی ہے، نوالی شوالی ہے، کیونکہ کافی گندی ہوئی سی ہے۔ حافظ ساجد ہوراں رونقاں شونقاں لائیاں ہوئیاں اتھے۔ سملوٹھا موڑ۔ خان صاحب بھی آئے۔ السلام علیکم۔ خان صاحب کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ بڑے ٹائم بعد نظر آئے ہو۔ بس جی ماسٹر جی، دوڑو تار دنیا نا کم۔ تے کدھر آئے ہو؟ اے دعا پر۔ دعا پر؟ جتھے تساں ہو۔ مشین نی اوپننگ کرانے سے آئے ہو ہے؟ ماشاءاللہ جی، عوام علاقہ آئی رہی ہے جی، مبارکباد دینے سا اور دعا بھی شامل ہونے سا۔ السلام علیکم۔ کیا حال ہے جی مولوی صاحب، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ مولوی صاحب۔ مولوی ہوئی گیا ساں ساڑے واسطے۔ بس کیا؟ صحت ٹھیک ہے نا؟ اللہ نا شکر۔ اور؟ کتنے بجے دعا ہے؟ اے کوئی 12 بجے آ۔ 12 بجے۔ اساں گھنٹہ پہلو آئی گئے ہاں۔ کیا حال ہے جی؟ صحت ٹھیک ہے؟ ماشاءاللہ جی۔ عوام علاقہ آئی ہے جی۔ عوام انتظار کری رہی ہے کہ دعا ہوئے تے کھانے پینے والے سین ہون، کیونکہ بھوک بڑی ڈاڈھی لگی ہوئی ہے۔ جی، جی۔ تے اے پارٹیاں جڑیاں آئیاں نا، اے سا مولوی صاحب ہورانی آئیاں۔ سنی آئیاں نا؟ چلو جی، اے مبارکباد ہے تساں کی۔ اس نی پارٹی کدوں ہوسی؟ باساں سے۔ نہ ہی سمجھو ہے جی، نہ ہی سمجھو، کیونکہ گرمی اتنی زیادہ ہے نا۔ ٹکے سکھانے نہیں۔ نہ، نہ، اساں بھائی ٹکے تے جانے ہی نہ۔ نکے موٹے لگے جانے کیس۔ میٹھے چاول۔ باقی اگر اساں کی گڈی چیک کرایا، بہت ہی پیاری گڈی ہے۔ بڑیاں گڈیاں نے جیہڑے ریٹ ہونے نا، او وی بہت ہی بڑے ہونے۔ اس گڈی نی مبارکباد دینے واسطے لوکاں نی اتھا لئی گیاں لیناں۔ عوام آئی ہے جی بڑے بڑے دوروں اس گڈی نی مبارکباد دینے واسطے۔ تو ماشاءاللہ گڈی بہت ہی سوہنی ہے جی، اللہ انہاں نے نصیب کرے۔ تو گڈی اگے اساں میدانیں پیسی نا، تو اس ویلے پتہ لگسی ہے گڈی کتنے پانیاں وچ ہے۔ ڈوسن کمپنی وچ ہے، اساں کی پتہ ہی ہے، بہت ہی مشہور کمپنی ہے۔ اس نی سروس پاپا ہور کری رہے، ظاہر ہے راتی آئی ہے، اس نی سروس ہوئی رہی ہے، دھوئی شوئی رہے اسی کی، صاف ستھرا کری رہے۔ تو پاپیاں کی جا ٹائم لگی جاسی نا، او وی دو دیہاڑی لگی جاسی اسی کی دھونیاں کی۔ تو عوام وی تکی رہے گڈی دھون کسا ہونی ہے، اتنا زیادہ رش ہوئی گیا۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ گڈی تکی رہے، کسا دھون ہونی ہے؟ دو دیہاڑے نہ لگے، دیہاڑ اسی چاہینی ہے دھونے کی۔ پاپا چو پاسے پھری تری تے چیک کری رہے کہ گڈی دھونی کس طرح ہے، کدھروں شروع کراں تے کدھروں اینڈ کراں۔ پاپا، شروع ہوئی جاسی؟ کتنے گھنٹے لگی جاسن؟ گھنٹہ لگی جاسی۔ پاپا نے پورا گھنٹہ لگی جاسی اگر مسلسل اسی دھونے نا۔ اور کسا گڈی پہ کم نہ کرنا، صرف اسا پہ کم کرنا تے اسا کی دھونا تاں پھر گھنٹہ آ۔ تاں بندے وی جیہڑے چاہینے ہوسن نال، او وی چار چاہینے ہوسن۔ تاں پھر جے تاں اے گڈی دھون ہوسی ہے۔ تاں عوام اصلی آئی رہی ہے۔ اتھا عوام واسطے کیتا گیا بندوبست کھانے پینے نا۔ کھانے پینے نا بندوبست ہویا تاں عوام نہ اچھے۔ اے کس طرح ہو سکنا جی؟ چاچا کیا حال ہے؟ دعا چاہیے۔ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ او، فرسٹ کلاس۔ دعا ہی شامل ہونے سے آئے ہوئے۔ ٹھیک۔ مبارکباد دینے سے آئے جی عوام ہے، ماشاءاللہ اساں چیک کرو نا۔ تے ساڑے چاچا سپیشل سملوٹھے سوں آئے جی اتھے۔ سملوٹھے تو تے کہ اے بھائی ڈڈیالہ تو آئے۔ اے ڈڈیال سوں آئے؟ ڈڈیال تو۔ بڑے بڑے دوروں عوام آئی ہے جی۔ ہاں جی۔ او جلال آباد تو بھی آئے، چکسواریا تو آئے، میرپور تو آئے۔ اچھا، اچھا۔ پار کلر تو بندے آئے۔ اے کھانے نی خوشبو آئی سی کیا؟ کھانے نی، کھانے نی۔ اے ہن ایک ہور آیا۔ ہاں جی، کیا حال ہے؟ صحت ٹھیک ہے؟ اے جنا آیا جناب جی۔ اے موٹر سائیکل پر آئے جی، چکسواری سوں آئے۔ بھائی ہور جڑا نا آئے نے جی۔ اے منجھاں نال کہ نہیں آئے؟ ہاں، ہاں۔ اور سناؤ؟ ٹھیک ہو؟ حافظ نے مبارکباد دینے سے آئے ہو۔ حافظ نے مبارکباد دینے۔ گڈی انہاں گھندی ہے، پہلی گڈی گھندی ہے نہیں، اگے بھی آئی ہے نے۔ اگے بھی لگی رکھی ہے نے جی۔ کتنے نی گھندی ہے، کوئی پتہ ہوا ہے؟ اے کوئی 2 کروڑ تو اوپر ہی ہوئی ہے۔ 2 کروڑ؟ ہاں جی۔ او کتنے ہونے؟ 2 کروڑ؟ ہاں ہاں۔ اے بڑے پیسے ہونے ہیں، ایڈے۔ ایڈے ہونے جی۔ ہاں۔ نوٹ کلاوے چ بھی نہیں اچھنے۔ نہیں ہونے، کلاوے چ نہیں اچھنے۔ کس طرح گننا پھر؟ مشیناں گننے؟ مشیناں، مشین لائی۔ نوٹ گننے واسطے مشین چاہیے۔ مشین۔ اور چانے واسطے؟ چانے واسطے مشین۔ گڈی دا کلاوا۔ گڈی دا۔ تے کلاوے تے اچھنے نہیں، ذرا گڈی چاہیے ہے۔ دو بندے لگسن تے گڈی چ۔ چانے واسطے جیک لانا پیسی۔ ہاں۔ اس بکلے نا جیک لانا پیسی۔ آہو، اسے بکلے نا۔ اور بھی کیا حال ہے؟ اے خان صاحب آئے جی۔ سپیشل بڑے دوروں آئے، اس دعا شامل ہونا ہے۔ ماشاءاللہ۔ کیا حال ہے جی؟ اچھا، دیر ہی ہے؟ اچھا، کافی دیر ہے۔ بس تھوڑا ٹائم رہ گیا۔ ذرا جی عوام جا آئی رہی، عوام نا انتظار اساں کی رہیا، جسا عوام آئی رہی سی نا فل، کھانا کھولیا جاسی عوام۔ کھولیا جاسی۔ اور یہ جو سسٹم لگا جی، اے لگا ہے ماما جی ٹینٹ سروس پر۔ اتھا کھانے کی تیاری بھی جاری ہے۔ نال ہی ساڑے چاچا ہور منڈیاں کی پرتا دے رہے تے نال ہی منڈے تیار کری رہے تے ٹوکرے چ بائی رہے جی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اج پارٹی چ سپیشل چاچے نے تھانے تیار کیتے منڈے کھوالے جاسن عوام کی۔ اوئے ہوئے ہوئے۔ چاچا پٹاکا دے رہے، چھنڈ ماری رہے، اس طرح آواز میں پوری خادم آباد ہی جانا ہے جی۔ واہ چاچا۔ چاچے نی اگے پچھے نظر جانی نہیں ہے، صرف منڈیاں پر فوکس ہے۔ منڈا تیار کرنیاں تک ہے، کسا چاچا تیار کرنا جی منڈا۔ اے ہے ہے۔ اوئے ہے، واہ جی واہ، اوئے۔ میں کیا ہی بات ہے جی۔ واہ چاچا، کوئی بندہ سہی کہ نہیں نہ جائے، میں ڈر لگی رہیا ہے۔ روٹیاں ہی بنواسی نا وہ بھی۔ اور کیا سامان کھڑسی ہے جی، روٹیاں بنوانے سا کھڑسی ہے۔ ہاں، کیا تنگ آئے ہوئے ہو؟ اس کھانے وچ اے ماشاءاللہ تساں چیک کرو جی، میٹھے چاول، میٹھے چاول وچ میں مربہ، سالگی، کشتے پے جی، ماشاءاللہ اس نی تساں رنگت چیک کرو جی، بہت ہی پیاری رنگت ہے۔ اور اس نے نال ہی بریانی، ماشاءاللہ جی ماشاءاللہ، اور اس نی تساں رنگت چیک کرو ایک باری، رنگت تکی رہی تاں تساں نیاں اس وچ لیلاں بگی ایسن۔ کہ تکنے چ اگر اتنی پیاری رنگت ہے تاں کھانے چ کتنی سوادلی ہوسی ہے۔ چٹے تے کالے بکریاں نا گوشت، اوئے ہوئے ہوئے۔ گوشت میں نا بلبلے چھوڑی رہیا جی۔ ہن تاں کھاسی ہے نا، تاں لیلاں سڑسی ہے ایک باری۔ کیا ہو جی؟ یہ ہے گا جی، ماشاءاللہ۔ کہڑے بکریاں نا گوشت ہے؟ اے جی بیتل بکریاں۔ بیتل بکریاں۔ جی۔ میں سمجھا کالے بکریاں گوشت ہوسی، تاں تساں بیتل بکریاں گوشت کھوالن گیا اج۔ کالے کون لبھے؟ چٹا سی پھر۔ چٹا سوہا۔ چٹا سوہا مکس ہی ہے جی۔ گوشتاں نی دو دیگاں یا تو باقی ہے مٹھے چاول اور بریانی۔ عوام نی کیتی جاسی ہے خدمت۔ عوام آلموسٹ پہنچی آئی ہے۔ ہاں، انتظار ہے کہ دعا ہویا، پھر یہ عوام کی کھوالے جانا ہے کھانے۔ نال ہی نا بندہ آندا جی اسپیشل سلاد نی کٹنگ واسطے یورپ سوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام سر، کیسے؟ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ سلاد نی تیاری کری رہے؟ سلاد نی تیاری کرنے جی، عوام نی خدمت واسطے۔ اوئے ہوئے، اے بڑے دور بندہ آندا ہے جی، انہاں سلاد نی کٹنگ واسطے۔ اے اساں چیک کرو جی، اوئے ہوئے۔ اے پتہ لگا دیگاں شیگاں بنانے رہے۔ استاد، استاد۔ نہ، نہ، حلوہ بھی بنانے رہے۔ حلوہ بھی بنانے رہے۔ حلوہ بھی بنانے رہے، سیویاں بھی ساری۔ ٹماٹر واقعی نال حلوہ ہی بنائی گیا تھا۔ اوئے ہوئے ہوئے۔ ماسٹر جی، اگے جی، تساں کی مبارک ہوئے۔ خیر مبارک جی۔ تے کیا دیری ہے دعا وچ؟ جی؟ دعا کیا دیری ہے؟ دعا تھوڑی دیری ہے۔ تھوڑی دیری ہے۔ عوام تھوڑی اکٹھی ہوئے نا۔ اچھا۔ اس نے بارے چ بعد دعا نے بارے بعد۔ انشاءاللہ۔ ہن ہے کہ تیاریاں جاری ہیں۔ سلاد نی تیاری آلموسٹ ہی ہونی پئی ہے۔ اور کھیرے شیرے بھی نہ کٹی تے رکھے۔ ہن ظاہر عوام نا انتظار ہے، عوام اچھے، پھر دعا کیتی جائے جی۔ کیسی بس ہو؟ قورمے چ۔ قورمے چ۔ کہنے بنی گیا سارا کچھ، سسٹم تیار ہے؟ ہاں، تیار ہے، تیار ہے۔ بس ہن عوام نی خدمت ہی پیش ہونا ہے۔ عوام اچھنی بھی ہے، وہ تو کون، وہ تو مارو کیمرہ عوام ہے۔ پارٹیاں آ گیاں جی، دعا ہی شامل ہونے واسطے۔ بس ہن دعا ہونی ہے۔ فائنلی عوام علاقہ آئی گیا جی، کرسیاں بہی گیا۔ ماشاءاللہ۔ کوئی کرسی اساں کی خالی نظر کونی آئی۔ عوام جیڑی آئی گئی، ساری ٹریکٹراں تے اور مشیناں والی ہے۔ ماشاءاللہ۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ ادھر تساں عوام چیک کیتی، ادھر کافی زیادہ عوام بیٹھی ہے جی۔ یاسر صاحب بھی آئے اسپیشل سملوٹھے سوں۔ ماشاءاللہ جی۔ یاسر صاحب، کیا حال ہے؟ اللہ پاک۔ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ سوئی مولوی ہوئی گئے ہو؟ بس کیا کرے، دعا ہونی۔ صحت ٹھیک رہنی نا؟ الحمدللہ۔ کہ کمزور لگنے ہو؟ کمزور لگنے ہیں۔ ہاں ہاں۔ آپ تو اپنے آپ ہی ٹھیک لگنے۔ عمرے مبارک۔ عمرہ کرتا ہے جی؟ کدوں؟ رمضان۔ اچھا اچھا، پتہ نہیں لگا تو بہت بہت مبارک ہو ایسوں کی۔ خیر مبارک۔ تو اج دعائی شامل ہونے سا ہو، نال مبارکباد دینے سا بھی۔ سب کی آنے ٹریکٹر وغیرہ کندا ہے؟ بس ارادہ رکھنے ہوا۔ اے پتہ چلیا جی، اساں کی اتھا گپ شپ لانیاں۔ یاسر صاحب نے عمرہ کیتا ہے۔ ذرا بندے اچھو جی بازار اچھو پتہ لگنا ہے، ویسے کتھوں پتہ لگنا ہے؟ اگر اساں اتھا نہ سا اچھنے تو کتھوں پتہ لگا یاسر صاحب عمرہ کیتا ہے؟ بس اور ساڑے گمنڈی ہے، انہاں کی ایک عمرہ تساں کرانا ہے۔ سلاد اچھنا شروع ہوئی گیا۔ خان صاحب ہوری ہن سلاد تکی نا، انہاں کی کوئی جوش چڑھیا ہے کہ ہن کوئی سین ہوسن ہے جی۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه۔ يا عزيز يا غفار يا حي يا قيوم برحمتك نستغيث۔ حسبنا الله نعم الوكيل نعم المولى نعم النصير۔ اللهم اكفنا بحلالك وعن حرامك واغننا بفضلك عمن سواك۔ اللهم انزل علينا مائدة من السماء تكون لنا عيدا لأولنا وآخرنا وآية منك وارزقنا وأنت خير الرازقين۔ رب اغفر وارحم وأنت خير الراحمين۔ لا إله إلا هو الملك الحق المبين۔ لا إله إلا هو الحليم الكريم۔ سبحان الله رب العرش العظيم۔ الحمد لله رب العالمين۔ یا رب العالمین، حافظ ساجد صاحب نے جتنا بھی کاروبار شروع کیا ہوا ہے، یا اللہ اس کے اندر خیر و برکتوں کا نزول عطا فرما۔ یا اللہ ان کے جان، مال، رزق کے اندر یا اللہ برکت عطا فرما۔ یا اللہ ہر قسم کے شر سے، حاسدین کے حسد سے، یا اللہ ہر قسم کے نقصان سے محفوظ فرما۔ یا اللہ رزق حلال کمانے کی توفیق عطا فرما۔ یا اللہ یہ جو بکلین خریدی ہے، یا اللہ اس کے اندر خیر و برکتوں کا نزول فرما۔ یا اللہ ان کی جان، مال، رزق کے اندر یا اللہ خیر و برکتوں کا نزول فرما۔ یا اللہ جتنے بھی بے روزگار ہیں، یا اللہ ان کے لیے روزگار کے اسباب پیدا فرما۔ یا اللہ جتنے بھی ضرورت مند ہیں، حاجت مند ہیں، یا اللہ ان کی ضرورتوں کو، حاجتوں کو اپنے غیب کے خزانے سے پورا فرما۔ یا اللہ جتنے بھی مسلمان پریشان حال ہیں، یا اللہ ان کی پریشانیوں کو دور عطا فرما۔ یا اللہ ہمیں مانگنا نہیں آتا، تو بن مانگے عطا فرما۔ یا اللہ جتنے بھی یہاں لوگ موجود ہیں، یا اللہ ان کی جتنی بھی جائز خواہشات ہیں، جائز حاجات ہیں، یا اللہ اپنے غیب کے خزانے سے پورا فرما۔ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم۔ وصلى الله تعالى على رسول خير خلقه محمد وعلى آله وصحبه۔ مبارک نے جی آپ کا، مبارک۔ حافظ جی مبارک نے۔ ہاں جی، مبارک نے۔ اللہ پاک کامیابی عطا فرمائے، اللہ پاک کاروباری برکت عطا فرمائے۔ بس بعد عوام حافظ ہوراں کی مبارکباد دتی ہے اور عوام کھانے کی کری رہی ہے انجوائے۔ ٹیبل اتھا لگے ہوئے چھ سو ست۔ اور سارے ٹیبل عوام نال بھرے ہوئے۔ اتھا تساں عوام چیک کری رہے سو، زیادہ جیہڑی عوام آئی رہی جی، او ٹرکاں تا اور مشیناں لے آئی ہے جی۔ ماشاءاللہ جی، حافظ ہوراں کھانے نال تواضع کیتی، کھانا جیہڑا ہے سی او بہت ہی اعلیٰ سی، بہت ہی پیارا سی، مزہ آیا کھانے نا۔ تے کھانے سن جی مٹھے چاول، لونے چاول اور اس تو بعد گوشت۔ تے باقی ساڑی دعا ہے کہ اللہ تعالیٰ اے حافظ صاحب ہوراں نے گڈی نصیب کرے اور جس کمے مانی انہاں آندی ہے، اس کمے وچ وی کامیاب کرے۔ تے باقی اگر کسے بندے کی اے گڈی چاہینی ہے، مشین چاہینی ہے، کم کاج انہاں کرانا ہے، تے اس نمبر پر رابطہ کری نا، او اس گڈی نی بکنگ کری سکنا۔ باقی اج تساں ویڈیو تکی، اج تساں انجوائے کیتی ہوسی۔ اگر اج نی ویڈیو اندر کسے قسم نی غلطی کوتاہی ہوئی ہے تاں معاف کریا۔ بہت جلد تساں نی خدمت اک نویں ویڈیو حاضر ہوساں، تب تک دیسو اجازت، فی امان اللہ۔